نوم تعمير هندوستان كيتو نوجوان دكتور كلام جوازي دكتور كلام بواي ميزايد وكنا نتعيشات عرف ميزايد تنزو ريجن نوجوان آبو رتو لكس من تجيك كيش كتو اكناو تعمير هندوستان كرتو نوجوان كيس بط انسانيت جو ذات جو روح روان تو وطن جو مال جاؤن آبياري کرتے را نوجوان خوڑے ان برواہم تو کروان زا اہن سا تو پجاری زا ترو مہاتما دھرم چے اشلوک بیتے سانگتا پرماتما زا اہن سا تو ساتلو مہاتما دھرم چے اشلوک پتر سانگتا پرماتما زندگی چند ساجی کون کتلے جیتلے زندگی چند ساجی کون کتلے جیتلے پھول پھول لانس ولکتے تھائے سوڑ مجھڑتلے करतलो कोन्ना एक दिवस तुझे उसासा तीही दोरी तुटतली करतली कोन्ना भसमिया मातियत मिलतली जा अहिन साचो पुजारी जातलो महात्मा धर्म चे अश्लोक बितर सांगता परमात्मा मालो जा मिली तरी किसनो انسانیت مال جا ملی تری اس روح نخا انسانیت چند روزا زندگ دفرو نخا حیوانیت آتما یک کس رنی رنگ و رسط یک کس تری یک میں باپا چچڑ میں لار کر بھوڑا پری زا اہن ساتو پجاری जातलो महात्मा धर्म चे अश्लोक बितर सांगता परमात्मा जालिमाचो जुल्म सो सुन जावरखा मजबूर तो ज्ञान तो मिलार तुका जावरखा मगरूर तो जुल्म पलते पलते डोले को मुझे थकले मगर اے خدایا ہر کڑے انسانیت کر معتبر زا اہن سا تو پجاری زا تلو مہاتما دھرم چے اشلوک بتر سانگتا پرماتما مان دیون ایک دوسرا جے گلے مل جاؤ امی نکی ایک سنتان ہندی مان دیون ایک دوسرا جے گلے مل جاؤ امی نکی ایک سنتان جاؤں نکی ایک سنتان ہندی ہی جہاں دے آؤ امی ہر کڑے ہندو سنا تھے نام کر زویا امی ہندو مسلم سکھ عیسائی ایک بلن بل جاؤ امی زا اہن سا تو پجاری زا تلو مہاتما دھرم چے اشلوک بتر سانگتا پرماتما ایک گنگا جمنی تہدی بے سو سکن ہو نشا ایک گنگا جمنی تہدی بے سو سکن ہو نشا زندہ و تابند رہو مو مزو ہندو ستا زندہ و تابند رہو مو مزو ہندو ستا ایسا می کو ناک رائی کو تو برو لو گیت ہو ایسا می کو ناک رائی کو تو برو لو گیت ہو
करो जा अहिंसा तो पुजारी जा करो महात्मा धर्म के यश लोक मित्र शांता परमात्मा शुक्रिया।